حلمنا نهار نهار نعمل. مرحبا بكم في قلب. اليوم عنا حلقة على موسيقى الكوميكيد اللي تساني متفرجنا فيهم احنا صغير. نحاول نتفرج فيهم مع بعضنا ونعلق عليهم كموسيقي. تعجبكم الحلقة. ليس البليجي أستاذ معهد العالي الموسيقى بتونس. صوت تري بارتيكولير. علاش؟ على خاطر الانسبيراسيون تاع الكومبوزيتور لهنا اللي بيرمون ايطاليان دي زاني 80 دي زاني 90 داري لي انفلونسي بار توتو كونيو ولا يروس رامازوتي. دونك سا سون تري ايطاليان. بونس كو سا نا با ايتي ريوسي كومو سو جي با بوركوا مي بار كونتر الي با مال دو تو. علاش؟ خاطر الا ايسي دانترودوير دي تروك موسيكو ان بو كومبليكس لجينيراسيون صغير. عندك لو تروك لو بيور ماركابل هو الرفران لهنا. دونك في الرفران ثما une notion musicale et ma question réponse ta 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 ta. On dirait deux personnes qui parlent et ça c'est impressionnant. Donc allez, c'est une notion qui existe depuis des centaines d'années, mais réellement tout le monde ne sait pas, c'est la conscience que je suis, mais bon, j'ai pas trop ce morceau le haqq. C'est pas très accrochant, juste après le départ, qui a bien fait. Mais le truc, peut-être le truc le plus accrochant, c'est les paroles. Ça parle de la famille, des liens entre la famille. Peut-être c'est le truc le plus important. Sinon, pour le reste, je pense pas que c'était très bien réussi. Bon, c'est toujours subjectif. Réellement, le bon musicien, c'est celui qui arrive à mémoriser, à faire mémoriser son morceau au maximum des gens. Ça dit, mais il y a qui fait الجاز خير ولا الموسيقى الكلاسيك خير ولا الموسيقى العربي خير. مش ديس نابورت كوا لي غو لي كولور سا ديسكوت با. هذه اول حاجه. ثاني حاجه فيش خير؟ اسكو سا اكروشي لي جون؟ نو جو بونس با. اونتر غيمي معناتها يل مو دي اتون جو كوني تيل اي تيل اي تيل جو بو فير تيل اي تيل اي تيل اي تيل. مي سي با امبرسيونون. جو ديزولي سي با امبرسيونون. هل شاهدتم في بنك البراري ياكل اخاه؟ هل شاهدتم يوما كلبا عض يدا ترعى؟ هل شاهدتم فيلا يكبر يسرق يشهد ثورا ينكر حقا يفشي سرا يمشي مغرورا بأذى سيمبا؟ Je pense que c'est le morceau qui est le plus intriguant. Le zghar, on a le fouche parler de chanot. Donc c'est impressionnant de pouvoir créer une sorte de rythmicité. Non, mais il y a un peu de clim. C'est le morceau qui te chauffe. Il y a une chose très simple. Je t'amène à la jambe de la justice. Qui fait que tu as la plus impressionnante. Le morceau, c'est quelques notes encore. Et ma, c'est dans une certaine succession rythmique qui est très fait énorme tension le bébé. Dis-moi de ça ne change pas ici. Dis-moi ça ne change pas ici. Dis-moi ça ne change pas ici. Ça marque l'apparition de l'accordéon. T'as déjà que je vais faire arbre. Oui. Dis-moi que ça reprend. C'est un morceau très simple. Mais réellement la composition elle est très complexe. Vraiment très complexe. Donc, c'est très impressionnant comme morceau. Personnellement je kiffe trop. Vous avez fait une parodie. Un détail est bien important au début. Donc voilà. في فخ غريب وقعنا في عالم الأرقام ضعنا كيف الخروج كيف الخروج من أين الطريق عالم غريب المعالم نواجه الأخطار نقاوم نلقى عدوا ونقابل ألف صديق لا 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 واو واو Le digital ou Pokémon, c'est le même principe pratiquement, c'est rock. Sauf la différence, l'année, il y a plus de trash. Donc trash au nom, le métal, la musique à métal. Ça va un truc très particulier. Il y a le flèche de col, abdalon digital. Donc ça fait accord de Do majeur, accord de Ré majeur, accord de Mi majeur.
دونك اش معناها اكور هما اكور تليفون وديت كي تعرفهم من بعضهم يعطيو صون بي صون صحيح اونتر جيمي هذايا جينيرالمون موجوده في يظهر لي 90% من الافلام تاع العالم البرودكسيون تاع هوليود سان سيت اكوا ريالمون سان سيت ان تروك تري تريومفال تريومف وي ولا تري زيرويك معناتها الفرق ما بين الديجيتال عبد الديجيتال وبوكيمون اللي واحده ال بار دو لافونتور معناتها ميوزيكالمون بارلون معناتها نحيو الكلام اللي هي بوكيمون دونك لو ميستير ماهيش واضحه وين باش ترسي اليومي هذه سي تري كلير معناتها لا فيناليتي ال سورا بون بور تو الموند تري زيرويك اون فا غاني بوان بار اي لا ديفيرونس جوست راهو في الثلاثه بارتي في معناتها في تروا اكور معناتها في وقت قصير ياسر معناتها ميم با 4 سكوند سا شونج طول الموسو تامبوسو تري امبرسيونون على خاطر كي تعاود تسمعوا مرتين ورا بعضهم تفيق ما حدش يتعاود معناتها من الاول للاخر دي فراز ميوزيكال اللي يتبدلوا شوي بشوي سي توجور اكروشون ثما ان تريك تري امبورتون زيد ثما ان سارتان مومون ثما اون هارموني ثما اون سوكسيسيون داكور اكور كيما معناتها فهمت بكري معناتها سي ان انسومبل دو نوت معناتها كي يتعاملوا مع بعضهم تسون بيان على مايكل جاكسون تا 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 دونك سي تري امبرسيونون علاش خاطر سافي بارتي دو لا كولتور بوب دونك اللي تسمع كل نهار اللي تسمع كل نهار دونك سي تري اكسيسيبل لوزن اما سي تري امبرسيونون اللي هي نفس ما تبديت بجمله كي تري اكروشونت من الاول الجمله اللي بعدها بلوز اكروشونت الجمله اللي بعدها بلوز اكروشونت فين معناتها فيها باساج نتاع دقيقه ونص ريالمون معناتها الي با اون تران دو شونتي في المعنى التقليدي الي بلوتو اون تران دو فير اون ناراسيون معناتها تحكي بالاغنية اي جو بونس كو très impressionnant. حلمنا نهار نهارنا عمل نملك الخيار وخيارنا أمل وتهدينا الحياة أضواء في آخر النفق تدعونا كي ننسى ألمًا عشنا نستسلم لكن لا ما دمنا أحياء نرزق ما دام الأمل طريقًا فسنحيا سيمون مورسو بريفيري في الانسان الكل سي تري رافيني كو مورسو ما فيهوش كومبلكس معناتها سو لو بلان ارانجمون معناتها جوست جيتار وغناء ثم ستيل اسمه الكانتري سي امريكان دونك سي تري بوبولير اوز ايتازوني بلوز امبرسيونون في المورسو سي لا ميلودي دونك سي ميلودي كي سي ديفلوب معناتها تتطور بشوي بشوي دون فاسون امبليسيت ماهيش واضحه معناتها تبدا من الاول بعديك هي بيدها في الرفران جوست تبدلت شويه ليجيرمون هكا اون فارياسيون دوكو سي تري اكروشون و سي تري موفمونتي بورتون المورسو اللي كالم لو ريتم تا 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 اللي با اكسيليري سي سامبل معناتها اي واحد نجم يمشي هكا تو سامبلومون اما تو سون لو موفمون تو سون لو موفمون في المورسو خاطر لا ميلودي الي هكا تري اكروشون تري موفمونتي في وسطها معناتها C'est très beau morceau. Personnellement, j'arrive pas à trouver mieux jusque-là. Voilà. Salut, qu'on a joué comme حق تاع اليوم. On شاء الله نكون فدتكم شويه معلومات ونتقابلوا في الحلقه الجايه ان شاء الله. ما تنساوش تتابعونا.